نوروز دیدار شما است مبارک. نوروز بماند که ایام شمایید. با عرض سلام و ادب خدمت بیننده های عزیز و ارجمند شبکه تلویزیونی ورزش با ناحیه عبدالرحمن جامی خوش آمدید. جایی که اینجا سنت و این میراث گذشته نیاگان با تنتنه همه ساله جشن گرفته می شود با هدایت دستاندرکارانش که واقعا خیلی زیاد هستند و محبوبیت ویژه همین گوشتنگیری را در ناحیه عبدالرحمن جامی نیز میان هزاران مشفق و علاقمندان و مخلصان ممتازش تشویق و ترغیب کردند. گوشتن ملی تاجیک که تاریخ کهن دارد با اصولها تکنیکای خاص خود با گوشتن‌های سامبو و جدا وارد گردیده پهلوان تاجیک هنگام مسابقه ها و مشغولیت ها قریب دشواری نمیکشند. امروز این نورسان دوست رو یک ببینید با لباس های ملی جلکی به قصب و تاقی گلدوزی در سر با مسابقه یعنی یک شکوه و جلال دیگر بخشیدند. این سنت واقعا نکوی نیاکان را و نمایش گذاشتند. این قبل از رقابت رسمی بود. رقابت اگرچه یعنی شروع رسمی نبود، ابتدا از نورسان شروع شد. علیشیر براتوف و اسماعیل اودینایف ورزشکاران نورسته، آنهایی که از دهه های خود ناحیه عبدالرحمن جامی، ناحیه خراسان و گرد و اطراف همین ناحیه عبدالرحمن جامی بودند، با صحنه رقابت پرداختند. آنها هم به خاطر آن که شور و شوق در هسته آنها موج میزند، خود مسئولین چهاربینی نیز حضور آنها را افضل دانستند تا اینکه همون آرمان و رویاهایی که آنها دارند در آینده نیز و حقیقت تبدیل شود و آنها نیز توانند با درخشندگی در صحنه های رقابت های جهانی نام و شرف کشور صاحب استقلال ما را نمایندگی کنند. و طبیعی است که هوای بهار هوای تغییر یابنده است، بعضا باران، بعضا آفتابی و در بعضی از منطقه ها ژوله به نظر می رسد. ما بارها این گونه وضع هوا را مشاهده کردیم. سحر در حالی که باران می بارید، در نصف روزی واقعا آفتاب سوزان نیز در بعضی از منطقه ها به نظر می رسد. یعنی هوای بهاری تغییر یابنده است و این گونه هوای واقعا دلچسب، هوای تغییر یابنده و عموما به درد خورنده و هوای یک طبیعت بهشت آسا را که میماند در تاجیکستان صاحب استقلال مشاهده میکنیم. به همین ترتیب دوستان عزیز، نورسان که در ابتدا رقابت کردند، براتوف علیشیر و همچنین اسماعیل اودینایف، دو ورزشکارانی که با نمایش گذاشتن همان بعضی از فنون تکنیکی در برابر همدیگر دست و پنجه نرم کردند و بعد از آن نیز دیگر پهلوانان در صحنه رقابت برآمدند. در گوشه دیگر گلیم نیز میبینیم، یعنی پهلوانان رقابت میکنند و ما در اینجا از همون گلیم مرکزی رقابت ورزشکاران را منظور شما میگردانیم و ببینید بار دیگر حضور و تماشای هزاران طرفدار گوشتن ملی را در این دهکده سبزپوش، در این صحرایی که همکنون وضع هوا بارانی به نظر می رسد. امروز با خود چترها دارند و با تماشای هنر این ورزشکاران جوان و نورس و همچنین پهلوانان آینده‌دار کشور آمدند. و در رقابت بعدی رحمان قربان علی زاده در برابر عبدالسلام اسلمبک دست و پنجه نرم کردند. روی تصویر عمومی هم میبینیم در دو گلیم رقابت ها جریان دارند. پرتاب بالای شانه از سوی
Қурбонали Зода, вале то лаҳзаи поёнӣ хуб иҷро нашуд. Кам кам намнок шудани худи болои гилеми вижаи гӯштингирӣ боис ба он мегардад, ки паҳлавонон ҳатто онҳое ки дар айни иҷрои усул ҳастанд, бо якам лағжиш худи онҳо таҳти фишори ҳариф монанд ва худи онҳо яъне аз даври рақобатҳо خارج شوند یا مغلوب کردند. در گوشتین ملی ما فنون‌های جذابی هلهلکان، فنون هلوک معمولی که یک نوع فنون داخلی پای هست، اصول پرتابی سر شانه، پایزنی از سمت‌های گوناگون، از پیش پای، از پشت پای حریف و همچنین اجرای فنون از سمت پیش و از لب پای حریف و اصول فنون از در صورت داشتن قدرت بسیار جذاب و دیدنی باباهای ما بعضا گرموشت میگفتند. بسیار از کمر حریف محکم داشته دستان خود را پشت حریف حلقه زده، از دست خود محکم قپیده حریف را فشار داده و بعدا با قدرت و توان کمر و سر سینه حریف را برداشته زدند. یکی از اصول های جذاب همین گرموشت بود که واقعا در گذشته باباهای ما نیز همین چیز رو بارها می گفتند و امروز با جهانی شدن گوشتین جدا بعضی از فنون و تکنیک های گوشتینگیری تغییر یافت. ورزشگران همچنین در بخش فنون در بسیار جهت ها سبک و اسلوب گوشتینگیری را خوب آموختند. در تعبیر سعدی در صنعت کشتی 360 بندی فاخر بدانستی، یعنی همین بندهای فاخر گوشتین رو از خود کردند، در عین رقابت و نمایش میگذارند. اینجا همانطور که مشاهده کردیم باز یک اتفاق افتاد، اگرچه در نوار تدریجی یا سوس کرده شده با هم ببینیم. شاید اینجا با اصول ویژه حریف اینجا از پای نافتید اصلا یک عبدالسلاموف، ولی ببینید یکم لغزیدن، پرتاب بالای شانه، همچنین اینها ویژگی های بودند که در این رقابت ببینید خودی عبدالسلاموف میخواست اجرای اصول کند ولی یکم پایش لغزید و با اصول خودش به تخت پوش افتید. با همین ترتیب دوستان عزیز رقابت های بعدی را با هم تماشا میکنیم. داوران نیز آماده هستند. در گلمی اکنون رقم دوم آن گلمی که گزارش ما از آنجا جریان میگیرد، باز دیگر پهلوانان با رقابت خوانده میشوند. یادآور میشم که مرحمت گدایف اون که با کمربند سفید است در برابر احسان مرادزاده قرار میگیرد. این رقابت ها یعنی آغاز بخش چورابینی امروزه بودند، اگرچه طبق مقررات یا رسمیات از روی نظامنامه یا صورت مجلس صورت و پرتاب اولین آن پرتابی که بسیار جذاب و دیدنی بود با هم تماشا کردیم. داور مرکز هم فوراً این حرکت، این اجرای فنی گدایف را امتیازی کامل یا همان حلال به تعبیر گذشتگان ما بهاگذاری کرد و به همین ترتیب گدایف در این رقابت با ویژگی مهارتش که یک پرتاب جذاب اجرا کرد غالب شد و با او تحفه های خاطروی از جانب دستاندرکاران مسابقه تقدیم خواهد شد. و همکنون نوبت به بانوی میرسد که او در رقابت های امروزه به تعبیر خودش با آمادگی جدی آمده است. قبل از آغاز شروع مسابقه گفتیم اگر بانوان نباشند مولوده اودینه و چی خواهد کرد؟ او گفت من در وزن خودم شاید در اینجا نیابم حریفه و با حریفانی که واقعا جنسی مرد هستند با آنها رقابت خواهم کرد. و امروز مولوده اودینه و ببینید در حال اجرای اصول بود، پایش یکم لغزید، حریف خوب کنترل کرده نتوانست، وگرنه او را
ба тахтапушт эҳтимоли афтонидан дошт. Дар ин рақобат Мавлуда бубинед иҷрои фан мекунад, ҳамон фани маъмул ҳарифро аз пои дар меоварад ва ӯ дар баробари ҳарифаш Алибек Муродов рақобат дорад. Алибек ҳам варзишгари ноҳияи Абдураҳмони Ҷомӣ ҳаст ва Мавлуда низ яке аз тарбиягирандагони клуби варзиши Кони Гурд. бубинед иҷрои усул мекунад пайваста бо фануни партобии саропо ва аз лиҳози доштани андом ва қаду баст Мавлуда қомати нисбатан баландтар дорад. дар ҳамон бахши муборизаи қапидан бисёр кӯшиш мекунад ё ҳамон қапиданро бисёр ба маврид мегирад. бубинед бо доштани як қудрати хуби қапидан ва қувваи физикӣ ё табиӣ хуб дар ин рақобатҳо дар баробари ҳарифони худ истодагарӣ мекунад. мо ҳунарнамоии ин варзишгари Бону Одинаев ва Мавлударо дар рақобатҳои гузаштаи мусобиқоти қаҳрамонии Тоҷикистон дар соли 2021 тамошо карда будем. иҷрои усул паҳлӯ бо як усули пойзанӣ ба самти чапи пои ҳариф ба ҳамин тартиб ба Мавлуда Одинаева як имтиёзи паҳлӯ овард дар сурати анҷом пазируфтани 5 дақиқа вақти маъмулӣ ё асосӣ ӯ метавонад ғолиб шавад ва ба марҳилаи баъдӣ ё барои омодагӣ ба ҳарифи баъдиаш яъне дар ҳоли омода бошад. бори дигар иҷрои усул мекунад. як маротибаи дигар агар ҳарифро тавонад ба паҳлӯ афтонад, ӯ дар ин мусобиқа ғолиб дониста хоҳад шуд. пойзанӣ мекунад ҳарифи ӯ Муродов, вале муваффақ намешавад дар баробари ин бонуи қавӣ ва ҳамчунин як бори дигар усули пойзанӣ ба пои чапро истифода мекунад Мавлуда ва довар чӣ мегӯяд? ду паҳлӯ мегӯяд. ҳамин тартиб Мавлуда Одинаева дар ин рақобат пирӯз мешавад ва пирӯзии аввали худро дар ин ҷо ба даст меорад ва бубинем оё дар фурсатҳои баъдӣ ҳарифе пайдо мешавад то дар муқобили ӯ ҳунарнамоӣ кунад. ба ҳар ҳол наворҳои сӯз карда шударо мебинем. ин ҳамон лаҳзаи аввал буд иҷрои ҳамон ҳалуки маъмулӣ ки аз дохили пой истифода мешавад ва ба ҳамин тартиб ҳарифи ӯ Муродов мехост ҷавоб бигардонад, вале натавонист ва аз ҷониби худи Мавлуда Канд идора шуд ва ба усули худаш як имтиёзи паҳлӯ дод. акнун ҳарифи навбатии Мавлуда Одинаева бо ҳарифаш Асламов бароталӣ рақобат мекунад ва бубинем дар ҳоле ки бо ҳам дасту панҷа нарм мекунанд, самти гирифтанро Мавлуда тағйир медиҳад. эҳтимол иҷрои усулро ба самти чап ё бо пои чап кунад. муваффақ мешавад дар ҳамон лаҳзаи аввал ҳалуки лаб ба таъбири баъзе аз коршиносон ё ҳамон фануни партобӣ аз самти пои чапи ҳарифро истифода кунад. довар дасти ӯро ба сифати ғолиб баланд мебардорад ва ӯ дуюмин ҳарифашро бо имтиёзи комил мағлуб кард. аҳсан ва офарин. умедвор ҳастем ки ҳамин бонувон дар оянда ҳайати тими миллии ҷудоварзони тоҷик ё ҷудочиёни тоҷикро пурра мекунанд ва онҳо дар баробари комил кардани тими миллӣ шаъну шарафи Тоҷикистони соҳибистиқлолро дар арсаи ҷаҳонӣ баланд мебардоранд.
усули маъмулии фануни по ва техникаи камар кори худро кард ва Мавлуда Одинаева дар ин рақобат пирӯз аз болои гилем хориҷ шуд. яке аз суннатҳои қадимтарини гӯштини миллӣ ки воқеан дар арафаи ҷашни Наврӯз шукӯҳу ҷалоли дигар мебахшад. мо ҳунарнамоии бонувонро дар оғози гузориши хеш тамошо мекунем. он варзишгаре ки аз самти чапи тасвирҳои мо ҳаст, Мавлуда Одинаева ҳаст, оне ки аллакай ду пирӯзӣ ба ду ҷавонписар дошт дар рақобатҳои қаблӣ. ӯ феълан дар баробари ҳарифи худ аз ҳамин ноҳияи Абдураҳмони Ҷомӣ қарор мегирад. аз лиҳози каме бартарӣ доштан аз ҷиҳати вазн Мавлуда нисбат ба ҳарифаш фарқ мекунад, аммо ҳарифи ӯ ҳам тавре қабл аз ин мусобиқот мо бо гуфтугӯ кардем. ӯ низ ибрози назар карда буд ки омодагӣ дидааст ба ин мусобиқот зери омӯзиш ва парвариши мураббиёни хизмат нишон дода дар ноҳияи Абдураҳмони Ҷомӣ ва ҳамон тавр ки дар мусобиқоти гӯштини миллӣ ҳам тамошо кардем барои дарёфти ҷоми Наврӯз 2021. воқеан паҳлавонони зиёде аз вилояти Хатлон тавонистанд ки муваффақият ба даст оваранд. ҳатто баъзе аз онҳо барои гирифтани шоҳҷоиза муваффақ шуда буданд ва ҳамин тартиб имрӯз низ мо ҳамон дастпарварони мактаби варзишии вилояти Хатлонро бо ҳам тамошо мекунем. ва бубинед, инҷо қариб буд ки бо ҳамон як равиши маъмулӣ боз ҳам ҳамон усули камарӣ аз самти рост Мавлуда таҳти усули ҳариф қарор бигирад. аммо чун мусобиқоти расмӣ метавон гуфт ки дар баробари садҳо мусобиқоте ки дар остонаи ҷашни Наврӯзи байналмилалӣ баргузор мешаванд, ин мусобиқот тибқи суратмаҷлис баргузор мегардад ва дастандаркорони мусобиқот аз ҷониби Кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон низ дастур гирифтанд то ин мусобиқотро низ ба тариқи суратмаҷлис ва низомномаи гӯштини миллӣ баргузор кунанд. ва ҳама қонуну қавонине ки дар низомномаи ҷадиди гӯштини миллӣ ҳаст, дӯстони азиз, дар ин ҷо риоя мешавад тибқи иттилои дастандаркорони мусобиқот. ва ба назар мерасад ки он техника ё равишҳое ки дар ду қувозмои қаблӣ дошт Мавлуда дар ин рақобат дар баробари ҳарифаш аз онҳо кор гирифта наметавонад, чун ҳарифи ӯ агарчи якам қомати пасттар дорад, аз даври рақобат хориҷ мешавад ё аз ҳамон мураббаи кабуд. ва имрӯз аз мураббаъ хориҷ шудан бидуни ҳаракоти махсус ё вижа тибқи қоида ба ӯ огоҳӣ дода мешавад ва баъдан танбеҳ. як усули фишороварӣ ва ҳамон амалкарди партобӣ ба назар намерасад. имрӯз агарчи ҳавои тағйирёбанда ва ҳаво ба назар мерасад ки сербориш аст ва шиддати борон агарчи ба гӯш мерасад ва ҳамон чилчили садои ӯро мо ҳам мешунавем, вале бо вуҷуди ин бубинед мухлисон дар маҳалли баргузории мусобиқот дар ин саҳрои воқеан дилошуб, дар ин саҳро, дар ин табиати воқеан афсункор бубинед ба чӣ таваҷҷӯҳи вижа дар ҳоли тамошо кардани дурахшандагии паҳлавонон ҳастанд. вақт ба анҷом мерасад дӯстон дар рақобати Мавлуда Одинаева ва ҳарифи ӯ як бадан дар ин ҷо
کار کرد یا یک بدن گرفت و به همین ترتیب او سیومین حریفش را مغلوب کرد. دو جوان پسر و یک جوان دختر را مغلوب کرد و همین ترتیب به او تحفه های خاطروی از جانب دستاندرکاران مسابقه قدردانی خواهد شد. امروز ببینید اگرچه وضع نامساعدی هوا به نظر می رسد، ولی با وجود این تشنه های گوشتین ملی، هواداران و علاقمندان به این سنت اجدادی در محل برگزاری مسابقات هنر و استعداد این جوان پهلوانان را تماشا میکنند و شبکه تلویزیونی ورزش، اهل ایجاد و کارمندان بخش تکنیکی نیز از همین ناحیه عبدالرحمن جامی از محل برگزاری مسابقه جمهوریوی اوید به گوشتین ملی گوشتینگیری بین کلان سالان بخشیده به نوروز بین المللی گزارش خود را منظور شما خواهیم کرد. شبکه تلویزیونی ورزش را پیگیر باشید تا شاهد مهمترین و خوبترین اتفاقات ورزشی روز بگردید. دوستان عزیز، گزارشی ما جریان می‌یابد از رقابت پهلوانان در مسابقه جمهوریوی اوید به گوشتین ملی گوشتینگیری از ناحیه عبدالرحمن جامی. فعلا ما هنرنمایی امام علی نورعلی، اونه که با لباس‌های سفید است، از سمت چپ تصویرهای ما و شما در برابر فرخ قوتوف تماشا میکنیم. ببینید در همان لحظه اول اجرای اصول از سوی فرخ بود و بعداً داور مرکز هم یک بدن بهاگذاری کرد با همون اجرای فنونه که فرخ داشت. بار دیگر نیز امروز اگرچه یکم همین باریدن باران به روی گلیم تاثیر رسانیده باشد، در عین اجرای اصول بعضا به نظر می رسد که همون اجرا کننده فن شاید پایش لغزد، یکم به تاثیر نمیماند. از این رو اکنون ببینید اجرا کننده اصول خودش به پهلو افتید، همین ترتیب به یک بدنی که فرخ قوتوف داشت با یک زیدی حمله به اصول خود او یک جواب گردانید امام علی نورعلی و به همین ترتیب به یک پهلو و بدن جواب گردانید. بار دیگر پرتافت بالای شانه به این روش پهلوی دوم میتوانست امتیازی کامل برای پیروزی امام علی نورعلی بیارد، اما وقت نشان خواهد داد. بار دیگر ببینید چون اجرای اصول به نظر می رسد، اما یکم همان نمناک شدن خود تاتامی یا همان گلیم شاید تأثیر گذار هست در این رقابت. صدیر حسن دولت مرحمت. باز هم ورزشگران برای گرفتن گریبان همدیگر دست و پنجه نرم میکنند ولی موفق نمی شود. امام علی نورعلی رو به باخت دارد و حریف او باشد با یک پهلو پیش صف است. بار دیگر اجرای اصول و ضدی حمله ببینید. داور اینجا به خنده می آید چون که لغزش از سوی اجرا کننده اصول بود و به همین ترتیب نتیجه همون نتیجه هست که با یک پهلو امام علی نورعلی پیش صف است. بار دیگر از زاویه ها ببینیم. پهلو حلال. این همان دو امتیاز ناکامله که بالاخره با یک امتیاز کامل تبدیل یافت و به همین ترتیب امام علی نورعلی با دور بعدی رقابت ها راه خواهد گرفت. حفیظزاده الهام جان، قیومزاده ابو مسلم. حفیظزاده الهام جان، قیومزاده ابو مسلم.
Sadirov Hasan Davlatov Davlat. Dar girem rakam 1 Sadirov Hasan Davlatov Davlat. наворҳои тадриҷиро мушоҳида кунем дӯстон. бубинед иҷрои усул ба чӣ шакл сурат мегирад ва намнокии болои гилем сабаб мешавад ки баъзе иҷрокунандаи фан худаш ба замин биафтад. вале бо вуҷуди ин толеи касе баландӣ хоҳад кард ки ӯ дар ҷараёни тамриноти дастаҷамъӣ ё машғулиятҳои тамринӣ омӯзиши хубтар гирифтааст. рақобати навбатӣ дӯстони азиз миёни ҳафиззода илҳомҷон, оне ки бо либосҳои сафед аст, дар баробари қаюмзода абу муслим рақобатро шурӯъ мекунанд. қаюмзода абу муслим ин варзишгаре ки дар мусобиқоти сатҳи байналмилалӣ таҷриба дорад ва омӯзиш гирифтаи мураббиёни шоистаи варзиши ҷумҳурии тоҷикистон аст, агарчи аз кӯҳҳои баланди ноҳияи варзоб сар баланд кард, вале дар саҳнаи рақобатҳои ҷаҳонӣ аз аввалин ҳузураш хотираи нек надорад, чунки дар гранд-слами Ташкент иштирок карда буд дар ҳамин оғози соли 2021, вале дар ҳамон даври аввал мағлуб шуд ва бо орзуи муваффақият кардани ин варзишгарон дар саҳнаи рақобатҳои ҷаҳонӣ дӯстони азиз шурӯъ мекунем ба шарҳи ин амалкарде ки аз сӯи ҳафиззода барои аз пой даровардани ҳарифаш буд. бисёр ба маврид буд ба самти чап, вале натавонист то лаҳзаи поёнӣ ҳарифро контрол кунад. инҷо ҳам бори дигар ба назар мерасад ки варзишгароне ки дар дастаи вазни 70 кило ҳастанд, худи ҳафиззода эҳтимол аз лиҳози доштани якам бубинед инҷо усули поизанӣ ба пушти пои ҳариф як усули зарбаоиро истифода кард. пешпой задан ва паспой задан аз усулҳои роиҷе ки дар гӯштини миллӣ хеле серистеъмол ҳастанд. ҳамон тавр ки абу муслим истифода кард. қаюмзода абу муслим варзишгари номошнои тоҷик, вале иҷрои усул бо ҳамон ҳалуки маъмулӣ. агарчи ҳамин истилоҳи ҳалук дар айни гӯиш ё забони модари мо, яъне истилоҳи байналмилалӣ нест ё истилоҳи умуман тоҷикӣ нест, вале бо вуҷуди ин аз замонҳои гузашта серистеъмол буд. баъдан ба қаюмзода дар ҳоле ки иҷрои усул мекард ҳарифаш, ҳарифро тавонист контрол кунад ва ҳариф ба як қисмати бадан афтид ва инҷо имтиёз гирифт. ва бори дигар бубинед ҳалол аз наворҳои сус кардашуда хоҳем дид дӯстони азиз ки чӣ гуна ин амалкард сурат мегирад. аз лиҳози доштани қадди пасттар ва бубинед ҷусаи бузургтар дар инҷо ҳафиззода якам фарқ дошт, вале бахт ва ҳамон толаи абу муслим баландӣ кард. бубинем аз зовияҳои гуногун ва наворҳои сус кардашуда. инҷо бо усули худи ҳариф, чун таодули ҳариф барҳам зада шуд, ба ҳамин тартиб, ба ин шева ҳариф мехост усулро иҷро кунад, абу муслим ҳеҷ коре накард, фақат бо ҳамон равиши усули худаш ӯро идора кард ва ба ҳамин тартиб пои ӯ ҳам чун болои татами якам намнок буд лағжид ва ӯ ба тахта пушт афтид. ин ҳам як адои эҳтиром гузоштан нисбат ба ҳамдигар ва як табассуме рӯи лабони ҳарду варзишгар. ва ин ҳам сели бороне ки дар маҳалли баргузории мусобиқот мешорад. як муддат ҳам танаффус мешавад дӯстони азиз ва дар сурати кам шудани борон ва хуб шудани вазъи ҳаво гузориши мо низ аз ҷараёни рақобатҳо идома меёбад.
دوستان عزیز، هواداران و علاقمندان به کشتین‌های سنتی بعد از آنکه که باران در کوهساران در طبیعت شدت گرفت، ما اکنون متحول شدیم به تالار، به جایی که دستاندرکاران مسابقات شور و شوق و هیجان مخلصان و همچنین اشتراکچیان مسابقات را بین‌آورد گرفتند تا رقابت‌ها در تالار نیز برگزار بگردند. فعلا ما هنرنمایی ورزشگران را در وزن تا 60 کیلوگرم تماشا میکنیم. دو ورزشگر که فعلا روی هم هستند با لباس‌های سفید است. عبدالستار عبدالرحیموف او لباس‌های سفید دارد، حریف او باشد اکبرعلی کنجایف با لباس‌های سبز. داور مرکز باشد از ولایت سوخت علیبک دلشودزاده. هر دو هم برای جویا شدن یا مبارزه برای همان مرحله قپیدن یا گرفتن جهد و تلاش میکنند. موقع گرفتن بسیار خوب برای قوقنشایف، ولی موفق نمی شود قوقنشایف تا دست حریف را به مورد بگیرد، ولی ضد حمله هم به کار نرفت در اینجا. از همان اصول های جذاب و دیدنی، اصول سر کتف یا همان بالای شانه و همان روش های پرتابی که در عین اجرای فنون یا در صنعت گوشتین استفاده میکنند، به نظر می رسد که این ورزشگران در کم استفاده می کنند یا اینکه حریفان آنها نیز در حال دفاع بسیار اصول های جذاب دیدنی را مورد استفاده قرار می دهند. فعلا عبدالستار عبدالرحیموف در حال دفاع و قوقنشایف بیشتر در صف حمله. یک ورزشکار هجوم کننده در این رقابت به شمار می رفت. ضمن هر یک حرکاتی که برای به دست آوردن امتیاز کوشش می کرد، از سوی حریف با روش های دفاعی برهم زده می شد. اکنون جست نوبتی ورزشگران رو با هم مشاهده کنیم و ببینیم در این قسمت از مبارزه کدام ورزشگر بیشتر برای موفقیت نائل شدن. سر شانه به همین ترتیب یک پرتاب بسیار جذاب و دیدنی حلال و این هم همان اصول پرتابی سر کتف با اصطلاح و بالای شانه. همین تعریف قوقنشایف مسعود بر حریفش عبدالستار عبدالرحیموف غالبیت به دست می‌آورد و راه مبارزه را در مرحله های بعدی ادامه خواهد داد. نوارهای تدریجی را ببینیم. به این شیوه جذاب و دیدنی از گریبان سمت راست حریف بسیار به مورد با دستی راست قپید و با دستی چپش نیست، چون کمک رسان بسیار موفقیت آمیز داشت. همین بود همان عامل های موفقیتش در این رقابت. گزارش خود را ادامه می‌دهیم دوستان عزیز از جریان رقابت مسابقه جمهوریوی اوید به گشتین ملی گشتینگیری بین کلانسالان از ناحیه عبدالرحمن جامی. رقابت ورزشگرانی که همکنون تماشا میکنیم دوستان، دو پدیده نورسته هستند در صحنه رقابت های جمهوریوی. امین جان خالوف با لباس های سفید است، اونه که اجرا کننده یک اصول سر شانه بود در برابر محمد مزاریف با یک تکی سبز یا همان بالا پوش سبز است. حریف او باشد با لباس های سفید. وزن 60 کیلوگرمی رقابت ها، جایی که ورزشگران در مرحله دوم هنرنمایی دارند. مبارزه برای دریافت قپیدن موافق از هر دو جانب و همین ترتیب همان اصول پایزنی یا پیش پای و همچنین پس پای زدن از هر دو جانب اگرچه به نظر می رسید، ولی
чандон қобили таваҷҷӯҳ ва ба мақсад мувофиқ набуд ва партоби болои шона ва ё ҳамон усули сари китф ки дар гузашта ба ҳамин шева бисёр ва ҳамоно мавқеият барои партоби болои шона муваффақиятомез буд ва ба ҳамин тартиб Аминҷон Холов буд ки ғолибият ба даст овард ва роҳи марҳилаи сеюми рақобатҳоро идома хоҳад дод. Аминҷон Холов воқеан дурахшандагӣ нишон дод. Бубинед, партоби болои шона имрӯз паёпай аз ду варзишгар иҷро шуд ва ҳамин тартиб задан бо зону болои гилем ё чорзону задан ва муваффақ шудан барои баромадан ба марҳилаи баъдии рақобатҳо. акнун дӯстон рақобати навбатии Қоқаншоевро бо ҳам тамошо хоҳем кард. Баротов бо либосҳои сафед аст. Алишер Баротов бо либосҳои сафед инҷо агарчи мавқеъ гирифтани бисёр хуб дорад, вале якам мелағжад ва Қоқаншоев Масъуд бошад бо либосҳои сабз ҳаст, бо ҳамон яктаки сабз ва Баротов ҳарду ҳам як пирӯзӣ доранд ва дар даври навбатӣ варзишгари муваффақ ба марҳилаи чаҳорякниҳоиро хат мегирад. Алишер ҳаракоти техникии пойҳояш нисбатан хубтар ҳаст. аммо бубинем акнун партоби сари шона усули серистеъмол дар ин рақобатҳо буд. дар ду рақобати гузашта ба ҳамин шева варзишгарон тавонистанд ки ҳарифони номошнои худро аз сари роҳ бардоранд ва ин бор ҳам ба ҳамин тариқ кӯшиш мекунанд, яъне ҳамон партоби болои шона огоҳӣ бо сабаби камкорӣ ё камфаъолӣ ва гурез аз усулҳои ҳариф, мавқеи гирифтани наздик, вале натиҷа нест. ва партоби болои шона аз гирифтани ҷуфти остини ҳариф, вале ин ҳам бенатиҷа. агарчи Баротов қомати баланд дорад ва амал карде ки ҳеҷ натиҷае набахшид. имрӯз паҳлавонони шинохта ба мусобиқаи ҷумҳуриявии гӯштингирӣ ба ноҳияи Абдураҳмони Ҷомӣ ташриф оварданд. ҳунарнамоии онҳо низ дар назар аст. Ҷаҳонгир Маҷидов, Муҳаммад Ризо ва ҳамчунин Муҳаммад Солеҳ варзишгароне ки дар ҳамин рақобатҳо ҳузури онҳоро низ мо бо ҳам хоҳем дид ва дигар паҳлавонони номошнои тоҷик низ дар ин ҷо ҳузур доранд ва вақт нишон хоҳад дод оё дурахшандагии онҳо барои дарёфти шоҳ ҷоиза дар ин рақобатҳо
مشاهده میکنیم یا نه، به هر حال منتظر خواهیم شد. فعلا ورزشگرانی که نچندان شناخته، اونهایی که با محبت و صمیمیت نسبت به کشتن ملی به این صحنه های رقابت ها برآمدند و ما هم در آغاز گزارش خویش در چمنزار، در آن صحرایی که آغاز بخشیده بودیم گزارش خویش رو، هنرنمایی مولوده اودینایوا را تماشا کرده بودیم. اینجا یک پهلو به قوقنشویف، مسعود قوقنشویف یک پهلو میگیرد. امتیازی که در صورت انجام شدن وقت معمولی همان 5 دقیقه میتواند برای مسعود پیروزی بیارد و او راه مبارزه را در مرحله های بعدی رقابت ها ادامه دهد. پرتاب بالای شانه از یک دست ناموافق و نامساعد هست. مبارزه مسعود قوقنشویف و علیشیر باراتوف همان یک رنگ و با داشتن یک پهلویی که با چست و چالاکی و همان سرعت بلند اجرای ترکیب از فنان و ضد حمله با یک فشار به نظر می رسد که مسعود قوقنشویف تعادل حریف را خوب کنترل کرد. وقت اساسی قوازموی به پایان خود نزدیک می شود در این رقابت. وقت به انجام می رسد. همین ترتیب با یک پهلویی که قوقنشویف داشت غالبیت به دست می آورد و به مرحله بعدی راه خط میگیرد. قوقنشویف مسعود در برابر علیشیر باراتوف پیروز شد به همین روشی که همان امتیاز را کار کرده بود. اکنون رقابت ورزشگری که دوستان عزیز در رقابت های جمهوریوی خیلی هنر و استعداد فوق‌العاده نشان میدهد. محمد صالح قواتوف با لباس های سفید هست دوستان عزیز. در وزن 60 کیلوگرم در محمد صالح پرتافت های زیبای بالای شانه دارد. او در برابر محمد مزاریف هست و یک اجرای فنی خوب داشت و باز هم همان پرتاب اصول ضربه آیی یا همان پیشپای ضربه زدن و به تعبیر دیگر همان اصول فنون پیشی پای و تکنیک سراپا این عمل کرد رو اجرا کرد و محمد صالح قواتوف در حال پیروزی در برابر همین حریفش است. اینجا تجربه و استعداد در برابر نوکاری. بار دیگر ببینید چگونه از جفت آستین حریف محکم داشت و یک پرتاب زیبای دیگر کرد. دو پهلو این امتیاز کامل و به تعبیر مربیان
غالبیت صاف هست. همین ترتیب محمد صالح با دور بعدی رقابت ها راه خط میگیرد. نوار تدریجی یا سوز کرده شده را ببینیم. فعلا اکنون برادر او رقابت میکند، محمد رضا قوتوف در برابر شهزاد قواندوقوف. ولی اجرای شهزاد رو ببینید در همان لحظه اول به چه شیوه صورت میگیرد در برابر محمد رضا قوتوف که امروز یعنی آموزش گرفته یکی از کلوب های نامی و یکی از گویم آموزش کرده های جودای بسیار پیشرفت هست در جمهوری، همون کلوب ورزشی کانیگورد. و به همین ترتیب تعداد کلوب ها که در جمهوری رو به افزایش آوردند و امروز دستپروران همین کلوب ها هم در صحنه رقابت های داخلی جمهوریوی و در صحنه رقابت های ببینید چی پرتاب زیبای به سمت راست اجرا کرد. برادر او محمد صالح به سمت چپ اجرا میکرد. قوتوف یکی از ورزشگرانی که در چمپیونات آسیا جایزه دار است میان نورسان، همچنین در جام آسیا برنده نشان برنجی هست. قوتوف محمد رضا اونه که با لباسهای سفید بود. ببینیم با چه شیوه یک مرتبه تعادل حریف را کنترل کرد. به همین ترتیب به سمت راست باز هم همان پرتاب سر کتف یا اصول اجرای بالای شانه به این شیوه جذاب و دیدنی مورد استفاده قرار گرفت و قوتوف به مرحله بعدی راه خط گرفت. یادآور میشیم دوستان عزیز که ما این بانوی که روی تصویر میبینیم مولوده هدینه و امروز با 3 حریفش دست بالا شد. 2 جوان پسر در مرحله رقابت های اول در همان دامنکوه یا در صحرا که برگزار میشد مسابقات بسیار با پرتاب های جذاب مغلوب کرد و در مرحله بعدی با یک جوان دختر دیگر نیز پیروزی به دست آورده بود. محمد صالح و امینجان خالوف به صحنه رقابت برمیگردند و ببینیم نتیجه چی خواهد شد. هر دو نیز در همان فرم بسیار خوب قرار دارند. احیای طبیعت یا باز هم ببینید چیه حلوکی زیبا اینجا اصول پیش پای حریف به سمت چپ و همان عامل های موفقیت که محمد صالح در لحظه های قبلی هم بسیار خوب انجامش میداد. این مراتبه نیز توانست بسیار مقبول و جذاب و دیدنی با سرعت بلند همان روش زیبایی را اجرا کند. بار دیگر ببینیم سمت چپ کمربند و پیش پای حریف با تکنیکای پای. بار دیگر از زاویه دیگر ببینیم نوارهای سوز کرده شده از سوی کارگردان های ما به این ترتیب هم نمایش داده می شود و داور مرکز فورا هم دست خود را بلند کرد. محمد صالح به دور بعدی راه خط می گیرد. دوستان عزیز اکنون رقابت ورزشگران دسته 80 کیلوگرم رو با هم تماشا میکنیم. امینوف شیرزاد با لباسای سفید است. او با سبب آنه که حریفش نسبتا دیرتر به صحنه رقابت وارد شد از همین لحاظ با او آگاهی داده شد. عبدالله فضل‌الدین و یک ضد حمله با همان حلوک معمولی تاجیکانه از داخل پای توپ دادن پای و فشار آوردن حریف و به سمت پشت پرتاب کردن حریف.
ببینید با این شکل یک اصول بسیار از مسافه نزدیک حریف رو به سمت خود نزدیک کردن، فشار آوردن و به سمت مقابل مبارزه کردن برای دریافت موافق و یک پرتاب زیبای هلوک معمولی داخل پا. دو پهلو همین ترتیب امینوف شیرزاد غالبیت به دست می‌آورد و راه مبارزه را به مرحله‌های بعدی رقابت‌ها ادامه خواهد داد. نوارهای سوز کرده شده را ببینیم. این لحظه اول بود که این رو گرمشت میگویم به اصطلاح معمول در گوشتن‌های ملی ما و این هم همان هلوک معمولی داخل پا یا قانون سراپا از داخل پا. همین ترتیب شیرزاد امینوف با مرحله بعدی رو خط گرفت. سعید مختار رسولوف روی تصویر نزدیک با لباس‌های سبز حریف خود را انتظار است. او در برابر اسلم دولتزاده قرار می‌گیرد. دولتزاده یکی از ورزشگران بود که واقعا در این روز رقابت‌ها خیلی هنر شایسته نشان میداد و همین ترتیب از ادامه رقابت‌ها اسلم دولتزاده دست میکشد و سعید مختار به مرحله بعدی را خط میگیرد. رقابت مرحله چهار یک نهایی دیگر است دوستان عزیز در وزن دسته 80 کیلوگرم. ایده خوشوقت بنابر سببی که کم دیرتر به میدان وارد شد با او یک آگاهی دادند. همین ترتیب فریدون قربانوف که با لباس‌های سبز است از لحاظ داشتن یک آگاهی حریفش او پیش صف میباشد. مسافه نزدیک ایدف در رقابت‌های گذشته از این مسافه قدرت خود را برای حریفان کشید. این بار هم پهلو داور مرکز این پرتاب را یک پهلو داد. همین ترتیب ایدیبک پیش صف می شود. یک پهلوی دیگر تقدیر قزم غالب را قبل از انجام وقت اساسی روشن خواهد کرد. دستور دیگر باره داور برای شروع رقابت. هر دو هماورد هم جویای همان مرحله قپیدن یا گرفتن موافق هستند. بالاخره چنگ بیندازد ایدف از قسمت پشت ولی نمیتواند موفق شود در این فرصت. بالاخره داور قزموی را منع میکند. اشاره بر آن میکند که جا به جا گذاشته شوند کمربند و همچنین لباس های ورزشگران و ادامه می‌یابد اکنون رقابت. همین ترتیب باز هم همان مسافه که شانس و امکان آورده بود برای ایدیوف تا اجرای اصول کند بار دیگر تکرار می شود ولی بنابر سبب شکستن مقررات از لحاظ گرفتن در گوشتین ملی یک آگاهی به حریف ایدیبک قربانوف فریدون. پرتاب سر شانه این رقابت ها در یک وقت و زمان در دو گلیم جریان دارند بنابر سبب اونه که تعداد اشتراکچیان هم خیلی زیاد بود. همانطور که میدونیم در سراسر جمهوری هواداران و علاقمندان
در نوع گوشتین ملی. عموما ورزش های رزمی گوشتین خیلی زیاد هستند. از این رو تعداد اشتراکچیان نیز در این یا آن چرابینی های جمهوری خیلی زیاد می افزاید. بار دیگر اینجا داور استید گفته بود در حالی که از همان اصول چنگ اندازی با پای و بدن این نمیتواند به یک پهلوی که خوشوقت ایدیف داشت جواب گردانیده باشد، ولی به هر حال میتواند امتیازی کوچک هم باشد. بار دیگر اکنون موقع پرتاب کردن از مسافه نزدیک. دو پهلو امتیاز را کامل میکند و خوشوقت ایدیف به دور نیمه نهایی میبراید. دورهای سوز کرده شده را ببینیم از صحنه های تکرار. دو بدن، دو پهلو تقدیر غالب را روشن کرد در مرحله چهار یک نهایی. همین ترتیب خوشوقت ایدیف راه خود را برای رسیدن به مرحله بعدی ادامه خواهد داد. و رقابتی که همکنون تماشا کردیم میان حکیم عبدالحیزاده، این ورزشگر که امروز اصولهای پرتابی بسیار جذاب داشت. ببینیم چگونه همان هلوک معمولی داخل پای را خوب کنترل میکند. ببینید به این شیوه در همان لحظه اول یکی از سریعترین اصولها را اجرا میکند و به مرحله نیمه نهایی را خط میگیرد. اکنون دوستان رقابت نیمه نهایی است، جایی که ایدیف خوشوقت با لباسهای سبز است روی تصویر در برابر سید مختار رسولوف قرار میگیرد. با سبب کم دیرتر برآمدن همان 30 ثانیه مقرر شده است. اگر ورزشگر 30 ثانیه توقف یا دیری داشته باشد برای برآمدن به صحنه رقابت، از طبق نظامنامه او آگاهی خواهد گرفت. اما گمان میکنم برای این ورزشگری که امروز با فنون یا همان اصولهای پرتابی حریفان را مغلوب میکرد، او اگر همان شیوه به همان نحوه هنر تواند که بار دیگر ظاهر شود، پس این آگاهی در تناسب غالبیت هیچ نقش نخواهد بازید. بار دیگر اجرای فن میکند. نخستین شده همین خوشوقت ایدیف، ولی داور آزمایی را منع کرده بود. سید مختار رسولوف از زمره ورزشگران که بارها هنر او را تماشا کردیم در همین صحنه رقابت های داخل جمهوریوی، به ویژه در مسابقه هایی که در آستانه تجلیل صحنه های مهم تاریخی برگزار می شود. ببینید به چه شیوه اجرای اصول یا حرکاتی که در مد نظر هست با سرعت بلند از هر دو جانب صورت میگیرد و به نظر می رسد که سید مختار در پیش رو یک حریف بسیار ارزنده و سرسخت دارد. ببینید همان چنگ نوگ پای راست یک بدن داد برای خوشوقت ایدیف. همین ترتیب در برابر این ورزشگر ناماشنا موفق به نظر می رسد. باز هم اجرای فن نخستین شده از جانب خوشوقت صورت می گیرد. ببینید بار دیگر پهلو با یک بدنی که خوشوقت داشت اکنون با یک
پهلو سعید مختار جواب میگرداند و نتیجه رو افزون میکند. خوشوقت ایدیف این ورزشگری جوان هست و سعید مختار باشد. رسولوف نسبتاً سن و سالش بزرگتر است. از شهر دوشنبه تحت راهبری طالبوف تمرین میکند و خوشوقت ایدیف باشد. این ورزشگر 21 ساله هست و سعید مختار باشد ورزشگر 23 ساله. خوشوقت ایدیف این از ناحیه رشت است و تحت راهبری مربی رحیموف تمرین میکند و امروز در این مسابقات با آمادگی جدی آمده است. از لحاظ اجرای اصول یا فنون که داشت در همین رقابت ها از ورزشگران با استعداد، از آن پهلوانان ناماشنا قریب که هیچ کمی نداشت هنر و استعدادش. بار دیگر ببینیم جواب میگرداند به همان پهلویی که سعید مختار داشت یا نه، ولی داور با سبب برآمدن از مربع رقابت را منع میکند. بار دیگر اکنون به این شکل ببینید باز یک ضد حمله با اصول با پای چپ پای زنی و به همین ترتیب سعید مختار افضلیت خود را اثبات میکند در این رقابت. احتمال او را در مرحله فینالی رقابت ها ببینیم. باز یک ضد حمله دیگر همین ترتیب سعید مختار رسولوف در مرحله فینالی رقابت های وزن 80 کیلوگرم قرار میگیرد و خوشوقت ایدیف باشد دیگر بدون رقابت در زینه سیوم خواهد ایستاد. ببینید با این شیوه ابتدا یک بدن از سوی خوشوقت ایدیف بود. بدن این پرتافت یا همان پرتابه که با همان هلوک داخل پای بود یک پهلو و این هم بدن. ببینید هر یک نکات یا حرکات ورزشگران از دوربین کارگردان های ما دور نماند. آنها توانستند که این نکات جالب را روی تصویرهای سوز کرده شده منظور ما کنند. سعید مختار در فینال و غالب این جفت در برابر سعید مختار در فینال وزن 80 کیلوگرم قرار میگیرد. ببینید یک رقابت بسیار نزدیک میان عبدالحی زاده در برابر حریفش به این شکل صورت میگیرد و داور چی قضاوت میکند؟ داور در این مورد هیچ قضاوت نکرد. شهرزاد امینوف قریب بود که یک امتیاز بسیار ارزشمند و ضد حمله را ببینید. شهرزاد امینوف یک پرتاب بسیار جذاب داشت با سر سینه برداشت حریف را. این را در مسابقات قدیم دوستان عزیز یعنی با همو بدن داوری بالای گلم بدن میگوید. این اصول را در گذشته یعنی بزرگان ما یا گذشتگان ما با یک اصطلاحات بسیار عجیب یعنی اصول پرتاب از بالای شکم نام بردند، ولی امروز ورزشگرانی که تمرین سخت دیدند این روش یا اصول ها را هنگامی از مسافه نزدیک با حریف مبارزه کردن قریب که با قسمت سر
سینه و توفیل و ببینید این هم یک حرکت از سوی عبدالحی زاده حکیم. با این ترتیب او در این رقابت خود را به صفت ورزشگر فعال وانمود میکند. بار دیگر هم پرتاب سر شانه میکند ولی داور خاموش است، چیزی نمیگوید. ولی به هر حال میانی شیرزاد امینوف یک مرحله سختی نیمه نهایی هست و حریفش هم عبدالحی زاده حکیم. و مسافه را ببینید به چه شیوه نزدیک می شود بدن، اما یک بحث خواهد شد تا این بدن به کی داده می شود. رقابت ادامه می یابد، صاحب دو بدن می شود حکیم عبدالحی زاده. بار دیگر مسافه نزدیک می شود. اجرای اصول از سوی شیرزاد امین صورت می گیرد ولی ضد حمله بسیار خطرناک از سوی حکیم عبدالحی زاده. رقابت ادامه می یابد. یک رقابت بدون ترس و هراس و بار دیگر مسافه نزدیک و برداشته زدن. این هم نظامنامه بود چون از قسمت بیرون مربع یا همون بار دیگر مسافه را نزدیک میکند شیرزاد امینوف، اما ضد حمله های حکیم عبدالحی زاده نیز بسیار با مورد. یک پرتاب سریع دیگر به سمت راست، اما هنوز هم کافی یا بسنده نیست برای برابر کردن آن نتیجه که حریف او دارد. بار دیگر و ضد حمله اصول خفه کردن یا همون روشی در جودو شیموازه این اصول خفه کردن هست رایج است، اما در گشتن ملی ما این اصول رایج نیست. نباید از اصول های کار در زمین. بار دیگر و همین ترتیب ضد حمله ها بودند که در رقابت حکیم عبدالحی زاده و شیرزاد امینوف کاربرد شدند و به همین ترتیب حکیم عبدالحی زاده غالبیت به دست می‌آورد. هنوز مشخص نیست در صورت انجام یافتن وقت اساسی میتواند به فینال برسد در برابر سعید مختار رسولوف قرار بگیرد و به همان شیوهی که در برابر این حریفانش رقابت میکرد اگر در فینال نیز حضور پیدا کند پس او را به صفت غالب وزن 80 کیلوگرم با هم خواهیم دید. نوارهای تدریجی را میبینیم. ببینید بار دیگر از زاویه های گوناگون میبینیم. یک بار دیگر اگر همون نوارهای سوز کرده شده را با هم مشاهده کنیم چون داوران هم ببینید با این شکل یک اصول هلوک داخل پای را اجرا میکند و به همین ترتیب داوران قضاوت میکنند
این حلال هست. با دخالت سرداور مسابقات سرخان اماموف پهلو برداشته می شود و به همین ترتیب در این وزن حکیم عبدالحیزاده به مرحله فینالی را ختم میگیرد. بار دیگر ببینیم همین لحظه رو. ابتدا با پهلو واقعا افتیده بود ولی با سبب فشار آوردن ببینید افتش اول پهلو بود ولی چون فشار آورده شد همین ترتیب داوران حلال قبول کردند. اکنون دوستان میگذاریم بر رقابت ورزشگران دسته 90 کیلوگرم. اینجا رقابت ها نسبتا کمتر هستند و فعلا اسرائیل رحیموف با لباس های سفید هست. حریف او باشد اولوغبک رحیموف با یک تک سبز. در رقابت اول در دور اول روی هم قرار میگیرند. اجرای اصول و ضد حمله. ابتدا اسرائیل برای انجام دادن یک اصول همت کرد اما حریف او باشد جواب گردانید. در وزن 90 کیلوگرمی رقابت ها دوستان عزیز چهره های ناماشنا جهانگیر مجیدوف است و همچنین کرامت الله حکیموف، ورزشگرانی که در رقابت های جمهوریوی گویم بسیار یک رقابت سخت و سنگین روی هم داشتن برای برآمدن به زینه اول رده‌بندی. اما امروز در رقابت های جمهوریوی نیز در صورت غالب شدن در دوره های اول احتمال دارد که روی آنها را نیز با هم مشاهده کنیم. اما وقت نشان خواهد داد تا کدام درجه ورزشگران دسته 90 کیلوگرم در برابر ورزشگران ناماشنا رقابت خواهند کرد. پرتاب بالای شانه در مد نظر از سوی اسرائیل رحیموف. رحیموف اسرائیل هم این ورزشگر 23 ساله تاجیک استاد ورزش جمهوری تاجیکستان است. از ناحیه عبدالرحمن جامی تحت راهبری یا هدایت ایماتوف تمرین میکند. ایماتوف امروز به صفت مربی است در این رقابت ها. انور ایماتوف از ناحیه عبدالرحمن جامی و اولوغبک رحیموف اونه که با لباسوی سبز هست. او ورزشگر 22 ساله هست. 22 ساله نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان است. از ناحیه رودکی و تحت راهبری عبدالرحیموف تمرین میکند. بعد از آنه که داور رقابت را منع میکند ورزشگران محل اجرا به اصول میکنند که این هم هیچ نتیجه نمی بخشد. از رقابت این ورزشگران 2 دقیقه سپری می شود و به همین ترتیب باز در چنگ نوبتی هلوک داخلی معمولی و هنوز هم نتیجه نیست. امروز در مسابقه جمهوریوی گشتین ملی گشتینگیری در ناحیه عبدالرحمن جامی که بین کلال سالان بخشیده به جشن نوروز بین المللی در سال 2021 برگزار می‌گردد، دستاندرکاران مسابقات
4 шоҳ-ҷоиза автомашинаи сабукрав барои ғолибони 4 вазни рақобатҳо муайян карданд, ки ин низ тибқи низомнома ва суратмаҷлиси вижа баргузор мешавад. Яъне бубинед, ки дар солҳои гузашта агарчи 1 ё 2 шоҳ-ҷоиза ё ҳамон автомашина гузошта мешуд, имрӯз дастандарткорони Федератсияи миллии гӯштингирии ҷумҳурии Тоҷикистон низ барои қадршиносӣ кардан барои қадрдонии ҳар як варзишгар ҳунару истеъдоди ӯ имрӯз дастандарткорони мусобиқот иқдоми бисёр наҷибу созандаеро пеши даст гирифтанд ва онҳо ҳам бубинед, ки варзишгари соҳибирода ва чусту чолокро қадршиносӣ мекунанд ва ин метавонад барои рӯҳияи ӯ нақши муассир бозӣ кунад. довар қувозмоиро манъ мекунад. қувозмоиро манъ мекунад ва ба ҳамин тартиб аз сари нав рақобат шурӯъ мешавад. довари дараҷаи ҷумҳуриявӣ Файзулло Ҳабибуллоев ин қувозмоиро рақобат доварӣ мекунад дар вазни дастаи 90 килограмм. иҷрои усул аз сӯи Улуғбек, вале бе натиҷа. хулосагирӣ ё ҷамъбандӣ дар лаҳзаи охири иҷрои фанун нашуд. Ба ҳамин тартиб як рақобате, ки бидуни доштани усулҳои ҷаззоб буд ва ба ҳамин тартиб бори дигар низ аз аксуламал кор гирифтан аз ҳарду самт ба назар мерасад. ин мусобиқоти ҷумҳуриявӣ метавонад ғолибони мусобиқаро барои гирифтани номзад ба устоди варзиши ҷумҳурии Тоҷикистон муяссар кунад, чун кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар ҳамкорӣ бо Федератсияи миллии гӯштингирии ҷумҳурии Тоҷикистон ин мусобиқотро воқеан тибқи муқаррароти низомномаи ҷадид ё нави гӯштини миллии ҷумҳурии Тоҷикистон баргузор карданд. огоҳӣ ба Исроил Раҳимов ва ҳамин тартиб Улуғбек Раҳимов бошад. дар ин рақобат якам афзалият пайдо мекунад, агарчи ин бартари кӯчак бошад. миёни сангин вазнҳо иҷрои усул чандон самарабор ба назар намерасад. 3 дақиқа вақти иловагӣ дар ин ҷо дода мешавад ва доварон ҳар як нукоти нозук ва ҳаракоти мавриди назари ин варзишгаронро ба инобат бигиранд ва ғолибро муайян хоҳанд кард. яке аз ҳамон усулҳое ки гуфтем воқеан як номҳои аҷибе дошт. бобоёни мо ҳам он усулҳоро номбар мекарданд. усули ҳелҳелакон, ҳамон равише ки дар ин ҷо ба назар мерасид иҷро мешуд аз сӯи Исроил Раҳимов, вале якам сустӣ кард ва ба усулҳои партобӣ саропо гузаштанд, вале муваффақ ҳам нашуданд. фурсати хеле кам доранд ин варзишгарон барои партоби ҳариф ва барои ба даст овардани имтиёз.
از این رو هر یک فرصت، هر یک لحظه ای که در این رقابت دارند باید آن را غنیمت دانند و آن قدرت و توان خود را برای حریفان بکشند. داوران اکنون قضاوت خواهند کرد در مورد ورزشگر فعال اولوغبек رحیموف. این برادرزاده تیمور رحیموف یکی از پهلوانان ناماشنای تاجیک است که در صحنه رقابت‌های بین المللی تاجیکستان را نمایندگی میکند و فعلا شانس 100% دریافت سهمیه بازی‌های المپی دارد. یک شانس دیگر برای ورزشگران دسته 90 کیلوگرم اولوغبek رحیموف با لباس‌های سبز است. آن هنر و استعدادی که برادرش دارد به همین روش معمولی هلوک داخلی به همین ترتیب هنرنمایی میکند. امروز در پیروی با همان برادرش نیز عمل کرده نشان داد ولی نتوانست. ضد حمله هم بسیار به مورد بود. اگر در گشتن جدا میشد همین اصول اجرا کرده اسرائیل رحیموف امتیاز می داشت، ولی این گشتن ملی است. در گشتن ملی این اصول چون از مربع خارج شده بودند هم داوری مرکز فیض‌الله حبیب‌الله فوراً آزمایی را منع کرده بود. دو ورزشگر ناماشنا و با استعداد تاجیک که در برابر همدیگر هستند، داوران نیز برای استفاده کردن هر فرصت به این ورزشگران امکان میدهند. همین ترتیب از لحاظ اجرای فنون غالب معین نمی شود. داوران نیز چند مراتبه دیگر امکان میدهند تا ورزشگران فرصت برای اجرای اصول فراهم کنند تا توانند اینجا با اصول های معمول گشتین غالب شوند. ببینید بعضا حرکات دروغین هم به نظر می رسد. با تعبیر سعدی در صنعت کشتی 360 بند فاخر بدانستی، اما امروز در حالی که ورزشگران دسته 90 کیلوگرم هنرنمایی میکنند از بندهای فاخر هیچ گپ و خبر یا درکی نیست. پی گرفتن دستی راستی اولوغبek از قسمت چپ گریبان اکنون سری آستین حریف را محکم می دارد و همان اصول معمول و عمل کرد و بدن بر اسرائیل رحیموف، اما داور دیگر این را می بردارد. داور مرکز این فیض‌الله حبیب‌الله بدن را که داده بود فوراً باز پس بدن رو میگیرد. و ببینیم اکنون چی خلاصه خواهند کرد. هیچ، حتی از همون 3 دقیقه اضافی که بود این ورزشگران بیشتر از آن رقابت میکنند. اجرای اصول و این هم دقیقه آخر ثانیه های پایانی هست. غالب باید با یگان روش یا یگان شیوه معین شود. بالاخره حق به حق دار میرسد. اسرائیل رحیموف غالبیت به دست میارد. راه مبارزه را در مرحله بعدی رقابت های ادامه خواهد داد. او غالب جفتی حق نظروف و عبدالقیوم دادربکف را در مرحله دوم انتظار خواهد بود.
بار دیگر نوار سوس کرده شده را ببینیم در لحظه پایانی. با این شکل زیبایی همان فنون پیش پای، بالای شانه و کمری، سه بخش از اصولهای پرتابی سراپا در اینجا بسیار با مورد اجرا شد. اگرچه خیلی خسته بود اسرائیل، ولی توانست یک حریف ازلی اولوغبک رحیموف دادرزاده تیمور رحیموف را مغلوب کند و مرحله بعدی رقابت ها را خط بگیرد. حق نظر نظروف روی تصویر عمومی هست در اکران های ما و شما. حق نظر نظروف یکی از ورزشگرانی که در اولین حضورش در گرند اسلم تاشکند هنر و استعداد شایسته تحسین نشان داده بود. از بس که عبدالقیوم دادربکوف با صحنه رقابت نمیبراید مقابل حق نظر نظروف، همین ترتیب حق نظر نظروف با مرحله دویمی رقابت ها را خط میگیرد. جمال الدین سیدامینوف با لباسای سبز و کرامت الله حکیموف با لباسای سفید هست. ببینیم اکنون نکات جذاب و جالب این رقابت را. کرامت الله به نظر می رسد که در فرم ایدئالی خوب قرار داشته باشد، چون طور اطلاع داد قبل از این رقابت در مشغولیت هایی که قبل از همین مسابقه های آستانه تجلیل جشن نوروز بود، کرامت الله خیلی سخت زحمت کشیده است تا تواند در برابر حریفان بار دیگر همون قدرت و مهارت فطری خودش را که پدرش هم زمان پهلوان بود، محمدی حکیموف، تواند با همون سلاله خیش ادامه با برار دهد. اما ادامه با برار سلاله پهلوانی آنها از هنر و استعداد او وابسته است، چون که امروز واقعا مشاهده میکنیم که بعضی از پهلوانایی که حتی هیچ درک هم نیست از سلاله پهلوانی آنها، ولی در صحنه رقابت ها آنچنان با استعداد و با اجرای فنون جذاب ظاهر میشوند که حریفان خود را حیرت زده میکنند. تنبیه با سبب گریختن از اصولهای حریف، کرامت الله سمت راست گریبان حریف را بسیار خوب به نشان گرفت با از لحاظ قپیدن حلوک معمولی و به همین ترتیب پهلو یک فنون جذاب داخل پای را در روش های پرتابی فنون داخل پای اجرا کرد. این یکی از اصول های سر استعمال و دوست داشتنی پهلوانان ما هست که در قریب همه نوگشتین ها به شما می رود و ورزشگران آن را استفاده می کنند. بار دیگر ببینید این بار چنگ پای را با قسمت ساقوی پای حریف از سمت چپ پای حریف بسیار با مورد اجرا کرد و به همین ترتیب حریف را از پای در افتاند. بار دیگر همان عملی که اجرا کرده بود باز ضد حمله و این مراتبه هم از حریف هیچ نمی گریزد و حریف نیست با همان اجرای فنون تکنیکی پای و پرتاب بالای شانه به سمت چپ روش را دیگر کرد. کرامت الله به سمت چپ گذشت. اگر گمان میکنم سرعت اجرای اصول کمی بلندتر می بود حریف را می توانست از پای در آورد. با یک پهلوی که دارد نسبت به حریف پیشصف است، اجرای اصول می کند از کمربند حریف و به سمت که مایل هست باید حریف را پرتاب کند، ولی حریف هم یک مقاومت بسیار سخت کرد.
دستور منع رقابت را می‌دهد با سبب هیچ نتیجه نبودن و اجرای فن از سوی کرامت الله با داشتن پای‌های دراز می‌تواند از مسافه دور هم اگر سریعتر باشد همون فنی معمولی را اجرا کند. همون اصول پیش پای حریف زدن، اصول پایزنی و همون فنون پیش پای حریف یکی از روش هایی که اجرای آن اگر سریعتر باشد با قدرت دستان و پای ها میتواند حریف را از پای در آورد و وقت کشی کردن بر نفع کرامت الله خواهد بود، چون که در این رقابت با داشتن یک پهلو پیشرفت است، اما از این اصول های پرتاب بالای شانه حریف باید سخت دفاع کند، چون که خیلی خطر داشتن. توانست که از یک خطر رها یابد به آسانی. جا به جا گذاری لباس ها و رقابت اکنون ادامه می‌یابد. داور هم با گفتن گرد و به همین ترتیب وقت به انجام می‌رسد. کرامت الله حکیموف با یک پهلویی که داشت در همان لحظه های اولی چنگ به گریبان حریف زدن غالبیت به دست می‌آورد. به مرحله دوم رقابت ها راه خط می‌گیرد. نوارهای سوس کرده شده را ببینیم از لحظه های اول. ببینید چی اصول جذاب اجرا کرد. هلوکی داخل پای، با این روش چنگ داخل پای حریف را با پای انداخت و حریف را از پای در افتاند و به همین ترتیب یک پهلو که برادر حلال است در گشتن ملی به دست آورد و به مرحله بعدی راه یافت. رقابت نوبتی میان ورزشکاران دسته 90 کیلوگرم دوستان عزیز میان ایدیبک رستموف، اون که با لباس‌های سفید هست، و حریفش شرافگان سرداروف هست. شرافگان سرداروف با همون یک تکی سبز هست، با لباس سبزی که ببر کرده است. لحظه اول کوشش ورزشکاران به نتیجه هست و در ادامه رقابت اکنون ببینیم چه اتفاق خواهد افتاد. شرافگان سرداروف این اجرای فنون و اصول هایی که هست از هر دو جانب به نظر می رسد که شرافگان بیشتر فعالتر باشد. شرافگان سرداروف این سال 1997 تولد شده است، نامزد به استادی ورزش است. در حال اجرای یک اصول معمولی هلوک داخله به تعبیر مربیان و کارشناسان. به همین ترتیب حلال اصولی که فنون داخل پای را به مورد اجرا کرد و شرافگان قبل از انجام وقت اساسی واقعا پیروزمندانه از بالای گلیم خارج می شود. شرافگان اکنون برای رسیدن به استاد ورزش خیلی نزدیک می شود. ببینید روشی که اجرا کرد بسیار مقبول و دیدنی. همان هلوک معمولی داخل پای به تعبیر قپیدن کمربند حریف نیز بسیار موافق بود که عامل‌های پیروزی او در این رقابت بودند. شرافگان بعد دور بعدی را خط گرفت. اکنون دوستان رقابت ورزشکاران دسته 90 کیلوگرم در دور اول هم ادامه می‌یابد و هنرنمای وهاب حیدرов با لباس‌های سفید رو در برابر سهیل احمدov با هم خواهیم دید. احمدov سهیل ورزشکار 21 ساله است، نامزد به استاد ورزشی
ҷумҳуриявӣ аз ноҳияи Ёвон таҳти роҳбарии Ашуров тамрин мекунад дар ҳоли иҷрои як фануни партобии болои шона, вале муваффақ намешавад, чун зидди ҳамла ё ҳамон равишҳои дифоии ҳариф ҳам бисёр ба маврид ҳастанд ва худи Суҳайл Аҳмадов он варзишгаре ки дар ин ҷо бо либосҳои сурх аст, бештар либосҳои сабз ва камарбанди сурх ва ба ҳамин шева ҳамон тавр ки мебинем иҷрои усул аз сӯи ҳамин варзишгаре ки бо либосҳои сафед ҳаст бисёр ба мавқеъ ва хубтар ҳаст. бори дигар ва зидди ҳамла мекунад. акнун нахустин шуда барои иҷрои банди фохире ӯ ташаббус мегирад, яъне Суҳайл Аҳмадов. довар Алибек Дилшодзода аз вилояти Суғд ва зидди ҳамла ҳам паҳлӯ бар муғон меорад барои Ваҳоб Ҳайдаров. Ҳайдаров Ваҳоб ин варзишгари нисбатан сину солаш бузургтар аст. ӯ ҳам аз шаҳри Ёвон. варзишгари 27 сола ҳаст. варзишгари 27 сола номзад ба устоди варзиш таҳти роҳбарии Хушвақтов. тамрин мекунад ва ҳарифи ӯ нисбат ба ӯ хеле ҷавонтар ҳаст. Суҳайл Аҳмадов варзишгари 21 сола ҳудуди 6 сол нисбат ба ҳарифаш яъне синни камтар дорад, вале имрӯз бо ғурур ва бо як матонат дар баробари ҳариф истодагарӣ мекунад. дасту панҷа нарм мекунад ва доштани як паҳлӯ ба Ваҳоб Ҳайдаров имконият медиҳад ки ӯ нисбат ба ҳариф бартар бошад. иҷрои ҳамон усулҳои маъмулии техникаҳои саропо, вале муваффақиятомез нест. баъзе аз ҳамон ҳаракоти дуруғине ки барои ҳарифро аз пой даровардан аз сӯи варзишгари пурзуртар аммо доштани техникаи нисбатан камтар ҳаст барои осеб расонидани ҳариф боис мешавад ва варзишгаре ки таҳти ҳамин гуна фишорҳои бар дуруғи ҳариф қарор мегирад, ӯро мебояд ки воқеан аз техникаҳои афти бехатар сахт тамрин дида бошад ва дар ҳамин гуна ҳолатҳо аз ҳамон техникаҳои афти бехатар истифода кунад. ин ҷо ҳаракоти нодуруст аз сӯи Ваҳоб Ҳайдаров ё ғайри чашмдошт ҳаракоти воқеан ғайри интизор буд ки барои Суҳайл Аҳмадов як осеб расонид. ҳамин тартиб ӯ баъд аз гирифтани ёрии тиббӣ ба рақобат идома хоҳад дод. хушбахтона осебаш чандон ҷиддӣ нест. рақобат идома меёбад. аз дақиқаҳои маъмулии рақобат қисмати зиёди он сипарӣ шудааст.
گرفتن کمربند با دو دست اصولهای معمولی بابایی در مورد اجرا هستند از سوی سهیل، ولی به نتیجه هست. و همین ترتیب در این رقابت دوستان عزیز این وهاب حیدروف بود که با یک پهلوی که به دست آورده بود در دقیقه های معمولی غالب دانسته می شود و به مرحله بعدی رقابت ها راه خط می گیرد. بار دیگر همان نوارهای سوز کرده شده را از صحنه های تکرار مشاهده کنید. رقابت آخر دور اولی ورزشکاران دسته 90 کیلوگرم است دوستان عزیز. رستم خواجه‌یف با لباس‌های سفید است. خواجه‌یف رستم سال 1998 در شهر دوشنبه به دنیا آمده است. تحت راهبری صدرالدین عابدوف تمرین میکند. او نامزد به استاد ورزش است در حالی که اجرای اصول میکند و ضد حمله حریف اینجا امتیاز میارد. یک پهلو مبارز منورف مبارز باشد، یک پهلو به دست میارد. منورف مبارز سال 1994 در شهر دوشنبه به دنیا آمده است. تحت راهبری محمد شریف سلیمانوف تمرین میکند و او هم نامزد به استاد ورزشی جمهوری تاجیکستان هست. در مورد بعضی از مشخصات این ورزشکاران هم گفته گذاشتیم و ببینیم شانس و اون امکانی که برای نزدیک شدن به استاد ورزشی جمهوری تاجیکستان را دارند. کدام ورزشکار خوبتر رعایت میکند و هنر و استعداد خود را به کار میبرد. ببینید اینجا ابتدا رستم خواجه‌یف که قامت نسبتا بلندتر دارد با زدن همان چنگ معمولی از قسمت پشت حریف تشبث را به دست میگیرد و ضد حمله هست که برای مبارز منورف راه نجات میآورد. همین ترتیب رقابت ورزشکاران و دفاع یک طرفه مبارز و در حال اجرای فن قرار داشتن رستم، ولی اجرا نمی کند. چرا؟ از دست حریف قپیده است و ضد حمله می کند. و یک اصول پشت پای زدن، از پایزنی هم استفاده می کند یا نه. بعضی داور مرکز یک بدن داد و ببینید اجرای اصول چنگ انداختن به قسمت داخل پای حریف، ولی این هم به نتیجه انجام می شود و باز هم پایزنی صورت می گیرد و پایزنی هم به نتیجه. به همین ترتیب هر دو ورزشگر نیز در این رقابت بسیار ماهر ظاهر می شوند از لحاظ داشتن فنون و پرتاب معمولی کمری هم به نتیجه. در رقابت های چند روزی پیش در ناحیه ورزاب بود که رستم خواجه‌یف در برابر دیگر حریفانش غالب شد و با گرفتن چند مکافات هم که از جانب دستاندرکاران مسابقه گذاشته شده بود شرف یاب شد. پرتاب بالای شانه میکند، موفق نمیشد چون حریفش با داشتن قامت بلند یا بلند بالا بودن نمیتواند او را
وادار به اجرای اصول کند. او مانع بسیار سریع و سخت میگذارد. اکنون او نزدیک می شود برای پرتاب کردن حریف و ضد حمله را ببینید به چه شکل صورت میگیرد. اصول های سراپا یا همان فنون پای در بندهای فاخر بیشتر استفاده می شوند برای تعادل حریف را برهم زدن یا موازنت حریف را به جای کردن. ببینید کمربند هیچ نمی تواند رستم خوجایف که از آن اصول های مورد نظرش استفاده کند و در این رقابت غالب شود. بار دیگر هم مسافه را نزدیک می کند به سمت مقابل پرتاب کردن، ولی حریف خود را بر دروغ به خاطر نجات یافتن از یا رها یافتن از اصول حریف همین ترتیب رقابت را به اون شکل می کند و داور هم فوراً یک تنبیه می دهد. همین ترتیب دوستان رستم خوجایف غالبیت به دست میارد. هیچ نوار تدریجی جالب نبود. یک بدن داشت. ببینید با همین یک اصول پشت پای ضربه زدن همین ترتیب به مرحله بعدی را ختم میگیرد و رقابت جهانگیر مجیدوف رو با هم میبینیم. یکی از ورزشگرانی که فعلا شانس پیدا کرده است و برای اشتراک کردن در چمپیونات آسیا تاجیکستان را نمایندگی کند. جهانگیر مجیدوف که مدت 2 سال در هیئت تیم ملی آذربایجان تجربه گرفته بود در قطار قدرت‌های جدای جهانی، در عین تجربه انداختن در برابر ورزشگران ناماشنای جهانی هم در ضمن مشغولیت‌های دسته جمعی اشتراک میکرد و همین ترتیب در اولین حضورش بعد از بازگشت در مسابقه گشتنگیری برای دریافت جام پایتخت موفق شده بود. یعنی بعد از بازگشت از هیئت تیم آذربایجان با هیئت تیم ملی کشور تاجیکستان پیوست در جودو البته و توانست که اولین حضورش موفقیت آمیز باشد. در دسته وزن 90 کیلوگرم کامرانشاه اوستاپیریان را از صدر راه برداشته بود برای به دست آوردن شاه جایزه و همین ترتیب همراز رجبوف ورزشگر دیگری هم تمرین کامرانشاه را هم در فینال با یک فنون جذاب پرتابی انا به همین شیوه مغلوب کرده بود. ضد حمله میکند جهانگیر در حالی که خودش اجرای اصول میکرد حریف نگذاشت و حریف که میخواست اصول اجرا کند همین ترتیب جهانگیر هم ضد حمله میکرد. همانطور که روی تصویر میبینیم و از رقابت های گذشته هم مشاهده کردیم حق نظر نظروف رقیب ارزنده و سرسخت خواهد بود برای خود جهانگیر مجیدوف و همچنین کرامت الله حکیموف. 3 ورزشگری که از نگاه اول مدعی به نظر میرسند برای به دست آوردن شاه جایزه، اما وقت نشان خواهد داد تا کدامین ورزشگر بیشتر آمادگی دیده است، بیشتر تمرین کرده است و آن قدرت و مهارت خود را در برابر حریفان میکشد. جهانگیر مجیدوف موقع گرفتنش چندان خوب نبود. داور چی میگوید؟ علیبک دلشادزاده داور مرکز هم چیزی نگفت و رقابت ادامه می‌یابد. جهانگیر مجیدوف و یک اصول پایزنی از سوی حریف جهانگیر هم به نتیجه. جهانگیر مجیدوف بار دیگر اکنون اجرای اصول به سمت
чап ва муваффақ намешавад. Абдуқаҳор Норов ҳарифи ӯ ҳаст. Абдуқаҳор Норов ки дар марҳилаи аввал Ҷамолиддин Ширинбековро аз садди роҳ бардошта буд. Ҷаҳонгир Маҷидов ин варзишгари 20-солаи тоҷик, яке аз ҷавонтарин варзишгароне ки дар мусобиқоти наврасон иштирок карда буд, дар ҷоми Аврупо сазовори нишонӣ шудааст. Яъне дар ифтихороти варзишиаш дастовардҳои шоёни таҳсин дорад. партоби болои шона аз ҳар ду ҷониб ба назар мерасад. ҳарифи ӯ Абдуқаҳор Норов. Норов Абдуқаҳор ҳудуди 7 сол нисбат ба Ҷаҳонгир бузургсолтар аст ва ӯ ҳам номзад ба устоди варзиш аст. аз ноҳияи Абдураҳмони Ҷомӣ ҳаст, яъне дар ин рақобат мизбон мебошад. ӯ таҳти роҳбарии Анвар Айматов тамрин мекунад ва Ҷаҳонгир Маҷидов бошад феълан таҳти роҳбарӣ ё ҳидояти мураббӣ аз хориҷи кишвар Атто Аббоснажод тамрин мекунад. ва гумон мекунам баъзе аз шеваҳои ҳаракат, он наҳваи гирифтане ки Ҷаҳонгир Маҷидов дар чанд рақобати охир нишон дод ва он Ҷаҳонгир Маҷидов бо як бадане ки дошт ғолибият ба даст меорад. ӯ як дар озод буд ва бо ҳамин сабаб ба марҳилаи баъдиро хат мегирад. наворҳои сус карда шударо дӯстон агар ҳам нашуд бубинем, вале наворҳои ҷадид аз саҳнаи рақобати марҳилаи дуюми рақобатҳо бо ҳам хоҳем дид. дӯстони азиз, ҷое ки Ҳақназар Назаров ин бор тағйири либос мекунад, бо ҳамон яктаки сабз дар баробари ҳарифаш қарор мегирад. ӯ дар баробари Исроил Раҳимов меистад. Ҳақназар Назаров ин ҳам яке аз чеҳраҳои шинохтаи уштини ҷудо ва миллии тоҷик дар ҳоли иҷрои як ҳалуки маъмулӣ. вале Исроил Раҳимов ки як ҳарифи бисёр арзандаро дар марҳилаи аввал аз садди роҳ бардошта буд, дар ҳоле ба назар мерасад, дар ҳамон ҳолате ки барои Ҳақназар Назаров низ эҳтимол имкони мушкил эҷод карданро дошта бошад. Ҳақназар Назаров гуфтем варзишгаре ки дар баробари паҳлавонони номии тоҷик аввалин маротиба дар ҳайати тими миллии кишвар дар грандслами Тошканд пайваст ва дар он ҷо ҳам тавонист ҳунару истеъдоди хуби уштини тоҷикро ба ҷаҳониён муаррифӣ кунад. мавқеи гирифтан аз камарбанд меҷӯяд, вале муваффақ намешавад. Ҳақназар дар ҷасти навбатӣ акнун ҷаҳду талошаш аз қисмати пушти гиребони ҳариф ё пасгиребонро ба ин шакл мегирад. ҳалуки маъмулиро иҷро мекунад. ҳарифаш ҳам бардошта ба самти муқобил мехоҳад бизанад, вале дифои бисёр хубе дошт Ҳақназар, вагарна ҳолаш табоҳ мешуд. ба ҳар ҳол ҳар ду варзишгар низ фаъол ҳастанд. ҳамин тартиб Ҳақназар Назаров як огоҳӣ мегирад ва рақобат идома меёбад. даври дуюми рақобатҳо аст дӯстони азиз, дар миёни варзишгарони дастаи вазни 80 килограмм ва ҳамчунин 70 килограмм рақобатҳо анҷом ёфтаанд. фақат рақобати марҳилаи ниҳоӣ дар пеш аст.
همین ترتیب رقابت حق نظر نظروف در برابر حریفش یک رنگ به نظر می رسد. دوستان عزیز، همون شیوهی که در برابر حریفان جهانی نشان داده بود حق نظر، چرا در برابر حریفان داخل جمهوری نمیتواند به نمایش بگذارد؟ اسرائیل رحیموف هم به نظر می رسد که بسیار آمادگی خوب گرفته است. بعضا حرکات ناجا برای آسیب رسانی هم سبب می شود، ولی گمان میکنم برای همین چند لحظه به خیر بود. برای اسرائیل رقابت ادامه دارد و برداشته زدن، ولی با بالای نمولوها، چون همین سالن برگزاری این مسابقه یکم خردتر است برای برگزاری این مسابقات، ولی دستاندرکاران اقدام گرفتند که نگذارند این رقابت به تأخیر گذاشته شود. چون ما آغاز این رقابت را در صحرا دیدیم، در دامنکوها، در همان تل و تپه های سبز پوش، و چون سیل باران هم در آنجا شارید و وضع هوا یکم نامساعد شد و دستاندرکاران تصمیم گرفتند تا این مسابقات را در داخل سالن یا تالار برگزار کنند و همین ترتیب این ورزشگران که در مسابقه جمهوریوی رقابت میکنند تا چند لحظه دیگر یعنی غالبان معین خواهند شد. حق نظر نظروف ورزشگری که در ناحیه ورزاب به دنیا آمده است و تحت راهبری سهراب و همچنین محمد جان تمرین گرفته است و در هیئت تیم گشتنگیران جمهوری تاجیکستان در همان مکتب جمهوریوی مهارت عالی ورزشی اوید به نمودهای گشتین هم تمرین گرفته است. ولی امروز آن اصولهای معمول جذاب را نمیبینیم از جانب حق نظر نظروف. فعلا تحت راهبری رسولوف در ناحیه حصار تمرین میکند. او استاد ورزش جمهوری تاجیکستان هست، یعنی توانسته که عنوان چمپیون جمهوری تاجیکستان را به دست بیارد. اکنون برداشته زدن این مراتبه سیوم است که برای رحیموف میسر میگردد، ولی نمیتواند. وقت به انجام میرسد. 5 دقیقه معمولی تمام می شود و 3 دقیقه دیگر شانس دارند این ورزشگران تا همان هنر و استعداد باقی مانده، آن قوه ذخیره نموده خیش را در برابر همدیگر به نمایش بگذارند و برای حریفان بکشند. به هر حال ورزشگران با استعداد می توانند در همان ثانیه های پایانی اون اصول پنهانی خود را به نمایش بگذارند و رقیب را مغلوب کنند. همانطور که امروز یک مرتبه شاهد شدیم در همان چند لحظه پایانی یا ثانیه های پایانی بود که یکی از ورزشگران اجرای فن کرد، همون هلوک معمولی داخله، و به همین ترتیب غالب شد. حق نظر نظروف گرفتن چنگ اول از پسگیربان حریف، قسمت اورنج حریف از همون پیوندی پایینتر، مورد اجرا قرار دادن همون فنون پای را میکند یا در مد نظر میگیرد، ولی موفق بشد یا نه. روش کمری و زیدی حمله داور میگوید چیزی نبود چون تو آزمایی را منع کرده بود در همون لحظه که اجرای اصول از مربع یا همون
چورکنجه کبود بیرون میشد. به هر حال داوران هم امروز از گشتن‌های جهانی خیلی سبک و اصول‌های خوب را آموختند. خیلی روش‌های خوب آموختند داوران که امروز به گشتن ملی ما نیز وارد کردند. و همان نواری سوس کرده شده یا همان صحنه‌ای که چند لحظه قبل صورت گرفت، اگر روی نواری سوس کرده شده ببینیم، در آنجا عمل کرد چی بود؟ همان عملی که از جانب اسرائیل رحیموف صورت گرفت یک ضد حمله بود. بار دیگر ببینیم. نه، اینجا این لحظه پیشتر بود، اینجا هیچ نتیجه نبخشید چون به همون شیت یا به نما لوحه زد. بعد از آن یک لحظه دیگر بود، یعنی آخرین فرصتی که ورزشگران چنگ به گریبان همدیگر می زدن. اگر همون لحظه را با هم ببینیم روی نواری سوس کرده شده. داوران بعد از آنه که اینجا قضاوت کردن، حق نظر رو شکست میخورد با یک بدن. اگرچه طی چند رقابت‌های گذشته بسیار گویم ورد زبان‌ها بود هنر و استعدادش، ولی در همین رقابت کارش آمد نکرد. بار دیگر همین لحظه آخر رو با هم تماشا کنیم. اجرای اصول از سوی حق نظر بود ولی ضد حمله. به همین ترتیب از لحاظ آنه که حرکت بود از سوی اسرائیل رحیموف، داوران این رو به نوبت گرفتن و بدن دادن در دقیقه اضافی و به مرحله بعدی راه خط گرفت اسرائیل. اکنون دوستان عزیز رقابت کرامت الله حکیموف را در برابر سردار شرافگان سرداروف با هم تماشا خواهیم کرد. روبروی کرامت الله حکیموف اکنون حریف نسبتاً با تجربه در قیاس با حریف قبلیش. ورزشگران با تجربه در برابر همدیگر به قول گشتنی خوب میگیرند، یعنی همون هنر و استعداد یا فنون گشتنی ملی یا گشتنگیری را بسیار خوب میتوانند به نمایش بگذارند. یکی از ورزشگران مدعی برای شاه جایزه و ببینید اجرای فن بدن، همان حلوک معمولی داخلی پای یا فنون از سمت داخل از سوی کرامت الله اجرا می شود و واقعا چون حرکت بسیار با سرعت بود اجرای اصول هم رقم خورد. به همین ترتیب به او یک امتیازی بدن دادند. در صورت تمام شدن وقت معمولی با همان یک بدن هم میتواند کرامت الله پیروز شود، اما فرصت هنوز هست تا لحظه های پایانی حرکت از هر دو جانب دیده می شود و دفاع خوب از سوی کرامت الله بود. از یک هجوم حریف با دفاع کردن رها یافت و مبارزه در دور نوبتی ادامه می یابد. بار دیگر تماشا کنیم اکنون نوارهای ببینید صحنه های جدید رو مبارزه، اما داوران میگویند اینجا رقابتمند شود همان لحظه آخر رو باید داوران روی تصویر سوز کرده شده مشاهده کنند و ببینیم چی صورت میگیرد. رقابت کرامت الله در برابر حریفش شرافگان سرداروف ادامه دارد.
кароматулло бо як баъдан пешсаф аст ва ин ҳам ҳаракоти барои иҷрои усул ва кароматулло ҳам бо анҷом додани иҷрои усул бубинед ба чӣ шаклу шева ба ҳамин тартиб ҳариб ки як залба зидди ҳамла бадани дуюм барои кароматулло шӯру шавқи мухлисонашро дар салони баргузории мусобиқот бармеангезад. ҳар як лаҳза, ҳар як фурсат бо анҷоми муваффақиятомези усул аз сӯи кароматулло ба анҷом мерасад. кароматулло ки таҷрибаи иштирокаш дар рақобатҳои ҳам дохили ҷумҳуриявӣ ва ҳам байналмилалӣ зиёдтар аст. аз ягон усули ҳариф қариб ки бар дурӯғ намегурезад. яъне бисёр қавӣ ва матин дифоъ мекунад аз усулҳои ҳариф ва хаста ба назар мерасад. бо гиред гуфтани довар чанг ба гиребони ҳамдигар мезананд. боз ҳам иҷрои усул аз ҷониби кароматулло ва бадани навбати паҳлӯ. сеюм бадан ба кароматулло ҳакимов. иҷрои усулаш бисёр хуб буд то ба лаҳзаи поёнӣ расонид. аҳсан, ба назар мерасад ки аз лиҳози иҷрои фанун кароматулло хеле рушд кардааст ва ба таъбири саъдӣ имрӯз бандҳои фохир дар ҳунари кароматулло бештар мушоҳида мешуд. аммо инҷо кароматулло огоҳӣ мегирад. ин огоҳӣ ҳеҷ шаку шубҳае нахоҳад дошт. иҷрои усул фақат ва дифоъ кардан ба ҳаракоти тактикӣ гузаштан барои кароматулло афзалтар хоҳад буд ва барои шерафган сардоров фақат иҷрои фан ки дар ин рақобат ба назар мерасад агар иттифоқе нафтад кароматулло ҳам лаҳзаҳои дифоӣ ё ҳамон усулҳои дифоӣ бисёр хуб дорад. аз масофаи дур иҷрои усул муваффақиятомез ба назар намерасад. вақт ҳам бар суди кароматулло сипарӣ мешавад. ва як рақобате ки дӯстони азиз бубинед агарчи дар ин қисмати шаб дар ноҳияи абдураҳмони ҷомӣ садҳо паҳлавони бо истеъдоди тоҷик ҷамъ омаданд то ҳунару истеъдоди худро дар баробари ҳарифони арзандаи худ ба намоиш бигузоранд. ва ин ҳам кӯшиши навбатӣ ва сонияҳои поёнӣ вақти асосӣ ҳаст. кароматулло барои пирӯзии навбатии худ наздик мешавад. иҷрои усул мекунад. ҳариф ҳам зидди ҳамлае ҳам наметавонад дошта бошад ва қариб ки вақт тамом мешавад ва кароматулло ба рақобат бармегардад. як чанги дигар меандозад. боз иҷрои усул мекунад ва фишор. 30 сонияе ки боқӣ монда буд чаро тамом намешавад. вақт ба анҷом мерасад. кароматулло ҳамин тартиб ғолиб мешавад дӯстон ва чун сари синаи худро меқапад ба назар мерасад ки роҳи нафаскашиаш якам суст шуда бошад. ин аз нигоҳи аввал аст вале рақобати баъдиро хоҳем дид. бубинед иҷрои усул мекунад. бадан мегирад. 3 маротиба тавонист кароматулло ки иҷрои фан кунад.
زیدی حمله کرد، اینجا بالاخره غالب شد. جهانگیر مجیدوف را اکنون تماشا خواهیم کرد دوستان عزیز در برابر حریفش زاهیدوف مقصدالله. پرتاب اول سر شانه به همین ترتیب برای جهانگیر پیروزی کامل به ارمغان می‌آورد و جهانگیر مجیدوف به مرحله بعدی رقابت ها را ختم می‌گیرد. احسن، با این میگن استعداد جذاب و فوق‌العاده. بار دیگر ببینید از اصول حریف گریخت، از جفت آستین حریف به مورد داشت، پرتاب سر شانه یا همون بالای شانه به این طریق اجرا شد. دو زانو بالای زمین زد و به همین ترتیب پرتاب بالای شانه رقم خورد. استعدادی که در حال ظهور است جهانگیر مجیدوف. رقابت بعدی را با هم ببینیم دوستان عزیز. رستم خوجایف در برابر وهاب حیدروف. وهاب حیدروف با لباس‌های سفید هست، زیر یک اصول پرتاب بالای شانه قرار میگیرد. امروز روش‌های بالای شانه بسیار گوناگون صورت گرفتند از سوی ورزشگران. رقابت حیدروف وهاب همانطور که قبلا گفتیم در برابر منوروف مبارز هست. مبارز در رقابت گذشته در برابر رستم خوجایف بسیار پیروزی مشکل گذر به دست آورد، حتی در همان دقیقه های اضافی. اگرچه منوروف مبارز با داشتن نسبتا قامت پستر و اجرای فن پهلوی زیبای در همان لحظه به سمت چپ انداختن پای چپش و دست حریف را بسیار محکم داشتند. در بسیار حالت ها این اصول سره به امتیاز کامل تبدیل می شود. در دسته وزن 90 کیلوگرم نیز دوستان عزیز بعد از همین رقابت واخوری های نیمه نهایی شروع خواهند شد و غالب همین جفت با جهانگیر مجیدوف روبرو می شود در مرحله نیمه نهایی. و رقابت ها به پایان خود نزدیک می شوند دوستان عزیز. در مسابقه جمهوریوی اید به گشتن ملی گشتنگیری بین بزرگسالان بخشیده به نوروز بین المللی در سال 2021 دستاندرکاران یک مسابقه برگزار کردند که واقعا با سبب نامساعدی وضع هوا در چمنزار واقعا دلفریب و جذاب ناحیه عبدالرحمن جامی و بعداً به تالار گذاشتند. یعنی امروز طرفداران بسیار گشتن ملی
دوستداران و هواداران خیلی زیاد بودند و آنها نیز سخت درخواست کردند که یعنی از ناحیه‌های دوردست هم آمدند و این مسابقات با یک آمادگی جدی گرفتند از این رو مسابقات برگزار بشود و دستن در کار اساسی این مسابقات تصمیم گرفت که این مسابقه را در سالن یا در تالار ورزشی برگزار کند. همین ترتیب به پایان رقابت ها نزدیک می شویم دوستان عزیز و جایی که بعد از این مرحله نیمه نهایی صورت می گیرد و رقابت های نهایی ما را در پیش است. رقابت های نهایی آنهایی که ورزشگر پیروز برای به دست آوردن شاه جایزه میسر می شود. باز اگرچه سرعتی بالای از سوی منورف مبارز بود ولی بسیار یک دفاعی به مورد و آگاهی و وهاب حیدرов. داور چی میگوید در همین عملی آخره که از سوی وهاب حیدرов بود. بار دیگر اجرای مبارزه برای گرفتن موافق بهر پرتاب کردن حریف ولی همانو به نتیجه هست. باز پرتاب بالای شانه و زور یا همان قوتش نمی رسد مبارز را تا اصول مورد نظرش را اجرا کند. دقیقه آخر رقابت است در میان وهاب حیدرов و مبارز منورov. مبارز منورov این دستپرور مکتب ورزشی شهر دوشنبه است و حیدرов وهاب باشد از ناحیه یاوان. این عملکرد هم هیچ سوده نداشت. وقت به انجام رسد دوستان عزیز. اکنون ببینیم آیا یک پهلوی که در لحظه های یا همان دقیقه های وقت معمولی داشت این وهاب حیدرov پیروزی به دست میارد و به مرحله نیمه نهایی می رود جایی که بر جهانگیر مجیدوف روبرو می شود. همین صحنه تکراری که می بینیم یک بدن بود که به وهاب حیدرov به این روش به دست آمد. دوستان عزیز مرحله نیمه نهایی اسرائیل رحیموف با لباسای سفید در برابر کرامت الله حکیموف قرار میگیرد و با سبب آنه که کرامت الله حکیموف از ادامه رقابت دست میکشد سببش نامعلوم دوستان و اسرائیل رحیموف به فینال راه خط میگیرد. جهانگیر مجیدوف در فینال برابر وهاب حیدرov قرار میگیرد دوستان عزیز. نه این مرحله نیمه نهایی هست. اگر موفق شود در برابر اسرائیل رحیموف قرار میگیرد اما تو رسیدن به موفقیت یک زینه دیگر باقی مانده است. مرحله نیمه نهایی دوستان یک قدم دیگر برای رسیدن به دور نهایی. جهانگیر مجیدوف با لباسای سفید است در برابر وهاب حیدرov. وهاب حیدرov با
ҳамон яктаки сабз. имрӯз варзишгарони воқеан хуштоле ва саодатманди мо ба бар акнун либоси вижаи гӯштини миллиро мекунанд ва иҷрои усул аз сӯи ҷаҳонгир ва роҳи гурез аз сӯи Ваҳоб Ҳайдаров. кӯшишҳои аввалу дуюм дар ин рақобат бесамар буд. ҷаҳонгир Маҷидов самти мавриди назараш аз қисмати чапи гиребони ҳариф бисёр маҳкам буд, дасти рост ва баъд аз он гирифтани сари остини дасти рости ҳариф бисёр ба маврид ва иҷрои ҳамон усули мавриди назар, ҳалуки дохил ва ё фануни пой ва бубинед ба ин тартиб ҳалол ҷаҳонгир Маҷидов қабл аз анҷоми вақти асосӣ ҳам ба финал мерасад. аҳсан, имрӯз ҳунару истеъдоди ӯ ки аз саҳнаҳои рақобати ҷаҳонӣ ба бар кардааст, мову шумо низ бо ҳам тамошо кардем. аз саҳнаҳои такрор ё наворҳои сӯз карда шуда хоҳем дид ки чӣ гуна ин иттифоқ афтод. бубинед ҳамон ҳалуки маъмулии дӯстдоштанӣ аз дохили пой, контроли дасти ҳариф аз дасти рост ба шакли ҷаззобу диданӣ ва ҳамин тартиб ҷаҳонгир Маҷидов дар финал бо Исроил Раҳимов рақобат мекунад.